دونك لهنا بعد ما نعملوا ريشيرش ثاني لien يعرضنا normalement en tout cas ça sera marketing platform. Donc لهنا باش نمشيو للبرودوي en tant que tel. On a deux options, soit se connecter à Analytics, soit commencer gratuitement. Se connecter à Analytics وقت اللي يبدأ عندنا compte موجود، معناها تبدأ مثلا compte تاع entreprise موجود، tu te connectes directement باش تمشي للinterface en tant que tel. Mais نحن pour commencer, pour faire la démonstration, كيفاش نعملوا الكونت ننزلوا على commencer gratuitement. Donc لهنا لازمك تكون connecté déjà à Gmail. كان ماكش كونيكتي على جيميل باش يقول لك معناها كونيكت توا دخل لوجين ومود باس. دونك لهنا voici les étapes. Premièrement donc inscrivez-vous à Google Analytics. Après ça le code du suivi. هذه étape très importante. Donc l'oulani هي l'inscription en tant que telle باش تدخل paramétrage, c'est pas compliqué. Deuxième étape هي اللي معناها ça demande un peu l'intervention soit des développeurs soit le webmaster معناها اللي لاهي بالسيت ويب ولا الشخص اللي لاهي بالسيت ويب en tant que tel. Donc troisièmement هي bien sûr c'est un résultat. الأولانية هي l'inscription بعد الكود de suivi اللي هو on dirait معناها تقولش عليه détecteur معناها باش ديتكتي بيه الناس اللي جاو للسيت ويب نتاعك شنو يعملوا ainsi de suite. Donc بعد les informations sur votre audience comme on a dit donc c'est vraiment un résultat. Donc l'année s'inscrire. Et voilà. Donc أول شيء لهنا باش نسميو الكونت نتاعنا. Donc الكونت نتاعنا généralement هو الكونت نتاع الشركة. يعني نجمو نسميوه par exemple mon entreprise. Après ça لهنا généralement الناس تخليهم كوشي خاطر هذوما حاجات l'équipe تاع جوجل سواء تعاوننا بيهم سواء معناها دي فونكسيوناليتي اللي لازمنا نقرديوهم. وكما قلنا لهنا فوالا معناها assistance technique account specialist معناها هذوما ناس من جوجل اللي نجموا يعاونونا. Donc deuxièmement que voulez-vous mesurer. Donc نتعديو suivant ساعة باش يظهرونا les options. Donc voilà لهنا سواء عندنا ويب سواء une application لهنا iOS ولا Android سواء application et web. هذه la nouveauté اللي حكينا فيها معناها اللي جوجل قاعدة تجرب فيها بشوي بشوي pour unifier les deux analyses. Donc normalement الناس عندها un site web donc standard لهنا باش نمشيو donc avec un site web. Donc suivant et voilà. Donc لهنا mon nouveau site web donc je vais l'appeler mon entreprise. Donc c'est comme juste dire mon site web c'est un site web pour mon entreprise. Donc لهنا كيما نشوفوا soit HTTP soit HTTPS. HTTPS هو secure معناها اللي فيه ال SSL اللي هي معناها تخلي الكونيكسيون secure. Donc لهنا généralement الناس يحطوا HTTPS. Donc لهنا قال لنا veuillez saisir une valeur معناها باش ندخلوا السيت ويب نتاعنا شنو. فوالا تشوفوا ديجا عندنا HTTPS donc ندخلوا juste à partir من www. Donc لهنا entreprise.com. Donc لهنا catégorie sectorielle. هوني باش نختاروا الكاتيجوري نتاع البزنس نتاعنا. دونك باش نحاولوا نختاروا كاتيجوري اقرب ما تكون للواقع خاطر هذه السيكتوريال باش تخول لنا من بعد باش ناخذوا بنش مارك معناها باش نعملوا اناليز بارابور لي كومبيتيتور نتاعنا وهذا يدعونا برشا باش نشوفوا رواحنا ويس كون سو سيتو في المارشي بصفه عامه. دونك لهنا نجموا نحطوا اي نوع par exemple shopping. وهوني الفوزو horaire utilisé dans les rapports. هذا سي امبورطون خاطر لي رابور نتاعنا باش يكونوا بازي على الوقت وين احنا تو معناها كان تكون مثلا في تونس وانسان اخر مثلا يشري من فوزو اورير مختلف الرابور باش يتقيد بتوقيت تونس معناها بالضبط مثلا الاخر يسكن بعيد موان 4 اور بارابور توقيت تونس باش تجي بلس 4 معناها باش تجي بتوقيت تونس. دونك لهنا نجمو نحطو تونيزي. Voilà, donc GMT plus 1. Après ça, créer. Donc, هوني normalement نحطو معناها البلاد اللي نحن فيها لهنا مثلا تونيزي باش تعطينا معناها كيما نقولوا هكا اللي ديما نجاوبوا لها حاسيلو جاكسبت ونتعداو دونك ما فما حتى مشكل هنا la même manière donc j'accepte les conditions relatives لهنا كيف j'accepte.
voilà. Donc هذه l'interface Google Analytics. Donc هوني يقترح علينا bien sûr l'application mobile, y a pas de problème. Donc هذه بارتي مهمة ياسر. علاش؟ خاطر هذايا UA النومرو متاع الكونت، وهوني سكون ابيل النومرو متاع البروبريتي، بويسك هذه البروبريتي الاولى دونك جاتنا نيميرو 1. ان شاء الله في توتوريال اخر باش نفسروا معناها شنو حكايه البروبريتي والكونت والستركتور متاع الكونت بصفه عامه. مي سكي سور الستركتور تاع الكونت لهنا فيها ثلاثه بارتيات، معناها عندنا الكونت وعندنا البروبريتي وعندنا الفيو. هذوما ان شاء الله تشوفوهم معنا كما قلنا في مره اخرى. دونك لهنا هذه الايدي دو سويفي، هذا زاد مهم برشا باش يصلح لنا في برشا حاجات اخرى معناها سورتو في السويفي دي دوني. مي الاهم من هذا الكل كون عندنا لهنا الكود دو سويفي اللي هو gtag.js. دونك عندنا الفيرسيون القديمه نتاع الكود اللي هي analytics.js. Donc c'est très important d'avoir la nouvelle version, parce que avoir les deux codes ça peut créer des conflits, ça peut créer des problèmes. Donc c'est pas recommandé du tout. Quand on a deux codes, l'ancien ou le jadid, donc on veut garder toujours la dernière technologie ou le dernier code de suivi اللي هو هذا. donc هوني تشوفوا نفس الاي دي دو سويفي لهنا، donc propriété numéro 1. donc هوني هذا هو الكود اللي باش نعطيوه les développeurs ou le webmaster. Donc vous voyez ici, donc copiez-le afin de l'insérer en tant que premier élément dans la section aide. Donc l'essentiel c'est de l'avoir vraiment dans la section aide في الكود نتاع السيت ويب. donc voilà لهنا زي جوجل تاج مانجر معنا اوتي اخر اللي باش يعاوننا باش نعملو جيستيون دي باليز. donc هذه بالنسبه للبارامتراج. donc on a déjà paramétré notre site web وعندنا زاد الكود دو سويفي اللي هي البارتي الثانيه اللي هي مهمه برشا، وهذاك هو الكود معناها اللي باش نحطوه في السيت ويب باش نجمو معناها نعملو تراكينغ باش ينجمو يدخلوا لنا دي دوني. donc la prochaine fois ان شاء الله باش نشوفوا تو سكي معناها لي رابور اللي هما لي رابور. donc عندنا لاكوي بيرسوناليزاسيون، حكينا كنا قبيله معناها على لي كات بيان في معناها اللي هما لي رابور ان طونك تيل، لودينس donc الناس اللي يزوروا في السيت ويب نتاعنا شكونهم، لاكيزيسيون donc كومون الناس هذوكم جاونا معناها للسيت ويب نتاعنا، كومبورتمون كيفاش معناها نافيغيو في وسطو، والكونفرسيون اسكيز ان اتان معناها لوبجيكتيف souhaitable بالنسبة لنا نحن بالنسبة للconversion لهنا. administration donc c'est tout ce qui est settings etc. donc voilà هذا التوتوريال الأول إن شاء الله يكون عجبكم. abonnez-vous donc للشين يوتيوب وللجروب فيسبوك والباج فيسبوك et voilà donc ملتقانا المرة الجاية. merci.